تربت ءَ سی ٹی ڈی ءِ دست ءَ کشگ بوتگیں بالاچ ءِ میت ءِ ہمراہی ءَ شہید فدا چوک ءَ آئی ءِ کہول ءِ مردمانی ننداک مروچی دومی روچ ءَ برجاہ اِنت۔ ننداک ءَ سیاسی ءُ چاگردی گلاں ہوار زالبولانی مزنیں کچے ءَ ہوار اِنت۔ دومی نیمگ ءَ ویل ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا مروچی تربت ءَ دربندیں ہڑتال اِنت۔ ادارکی تہی کارانی بنجاہی وزیر سرفراز بگٹی ءَ بیگواہیں مردمانی معاملہ ءِ سرا آئی ءَ گوشتگ کہ آمید گس ءِ ادارکی مزن وزیر ءَ پیش بوگ ءِ فرمان مناسب عمل نہ اِنت۔ پاکستان ءَ بیگواہیں مردمانی کچ اے دمگ ءَ درستاں چہ کم اِنت۔ بیگواہیں مردمانی معاملہ سرفراز بگٹی ءَ ملک ءِ ہلاپ پروپیگنڈا قرار داتگ کہ ہمینچو بیگواہیں مردمانی لسٹ دیگ بوتگ، آئی ءِ تہا 78 فیصد کیسز حل بوتگ اَنت۔ اختر مینگل ءِ بیگواہیں مردمانی لسٹ درست نہ اِنت۔ ادارکی ہزانگ ءِ وزیر شمشاد اختر ءَ گوشتگ کہ ڈیم فنڈ ءَ 17 ارب 86 کروڑ کلدار ءَ چہ گیش زر موجود اَنت۔ سینیٹ ءِ دیوان ءَ ڈیم فنڈ ءِ بابت ءَ پسو ادارکی ہزانگ ءِ وزیر ڈاکٹر شمشاد اختر ءَ جم داتگ۔ پسو ءَ گوشگ بوتگ کہ ڈیم فنڈ ءَ 17 ارب 86 کروڑ 28 لکھ 76 ہزار 620 کلدار ہست اَنت۔ سینیٹر رضا ربانی ءَ سینیٹ ءِ دیوان ءَ گشتانک داتگ ءُ بندات ءَ آئی ءَ یک اسٹیٹمنٹے داتگ کہ گوشگ ہمے بی کہ پارلیمنٹ ءَ زر ور ءُ چر کتگ اَنت، زر پارلیمنٹ ءَ وارتگ اَنت کہ سول بیوروکریسی ورگا اَنت، سرمایہ دار پوریاگر ءَ 32 ہزار کلدار دیگ ءَ تیار نہ اَنت ءُ پارلیمنٹیرینز پگار 1,60,000 کلدارے۔ وزارت ہزانگ ءَ اسکیم ایم پی 1، 2 ءُ 3 ءِ پگار گیش کتگ اَنت۔ یک نیمگ ءَ I am F ءِ گوشگ ءِ سرا لین ءُ گیس ءِ نہاد گیش کنگ بوگ ءَ اَنت۔ ادارکی تہی کارانی وزیر جلیل عباس جیلانی ءَ گوشتگ کہ پاکستان فلسطینیانی پلہ مرزی کنوکیں ملکانی تہا ہوار اِنت۔ غزہ ءِ پٹیاں پاکستان میڈیکل آسراتی دیگ لوٹی۔ غزہ ءِ جاور باز نگیگ اَنت۔ غزہ ءَ 15,000 مردم بیران بوتگ، 40,000 ٹپی اِنت۔ غزہ سرجم ءَ تباہ بوتگ۔ میڈیکل ءِ آسراتی ہم ہلاس بوتگ۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ امام کعبہ شیخ سہل بن عبداللہ بن حمید ءَ اسلام آباد ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ ادارکی وزیر انیق احمد، مدد علی سندھی ءُ مزن وزیر ءِ نمائندہ خصوصی طاہر اشرفی ہم ساڑی بوتگ، جبکہ اعلی حکام ءُ سعودی عرب ءِ پاکستان ءَ سفیر ہم اے موہ ءَ موجود بوتگ اَنت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ سعودی عرب ءَ ہمک گرانیں ساہت ءَ پاکستان ءِ کمک کتگ۔ پاکستان ءَ چہ درقانونی افغان شہریانی وطن واتری ءِ سلسلہ برجاہ اِنت۔ افغانستان واتر بیوکیں افغان شہریانی کساس 249,000 ءَ داں سر بوتگ۔ اکتوبر ءِ ڈیڈ لائن ختم بوگ ءَ پد پاکستان ءَ چہ درقانونی افغان شہریانی محفوظ انخلا یقینی جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ گوستگیں روچ ءَ گیشیں 3250 درقانونی افغان جہمنندی وتی ملک ءَ واتر شتگ اَنت۔ زانگ بہ بیت کہ پاکستان ءَ جہمنندی افغان شہریانی کساس 17 لکھ اِنت۔ بسیمہ ءَ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ بے پرواہی ءِ سبب ءَ شہر ءَ آپ ءِ تنگی ودی بوتگ۔ گوستگیں بازیں روچاں آپ نہ بوگ ءِ سبب ءَ چک ءُ زالبول دور ءُ دراجیں دمگاں روگ ءَ اَنت، آپ ءِ آرگ ءَ لاچار اَنت۔ پنجگور ءِ دمگ یونین کونسل عیسیٰ ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ زمستان ءَ ہم کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت، چریشی ءِ سبب ءَ مئے بیپار ءُ کشت ءُ کشار ءِ پڑ اثرمند اِنت۔ کلات ءَ سارتی ءِ زور گیش بوگ ءَ گوں درچکانی تاک ہشک بوتگ اَنت ءُ بنا کپگ ءَ اَنت۔ کلات ءِ بلوچستان ءِ سارتی دمگاں تہا ہوار اِنت۔ اے سال ءَ سارتی وہد ءَ پیسر اتکگ۔ نومبر ءِ ماہ ءَ سارتی ءِ زور گیش بوتگ، درچک ءُ دار ہشک اَنت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ مال ءُ دلوت ہم کاہ ءُ کدیم ءَ زبہر اَنت۔ خضدار ءَ جے یو آئی فے ءُ دگہ مذہبی گلانی نیمگا فلسطین ءِ مہلوک ءَ یکجاہی درشان کنگ ءِ واستہ روانک کشگ بوتہ ءُ آزادی چوک ءِ سرا مچی برجم دارگ بوتہ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ فلسطین ءِ چکانی کشگ ءُ اسپتال ءَ بمبگواری کنگ قابل مذمت انت۔ چیئرمین پی ٹی I ءِ نیمگا چہ 190 ملین پاؤنڈز کیس ءَ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ اپیل دائر کنگ بوتہ۔ سپریم کورٹ ءَ اپیل ایڈووکیٹ لطیف کھوسہ ءِ ہدایت ءَ دائر کنگ بوتہ۔ اپیل ءَ گوشگ بوتہ کہ چیئرمین پی ٹی I توشہ خانہ کیس ءَ دزگیر بوتہ۔ ٹرائل کورٹ ءَ حاضری نہ بوگ ءِ سرا ضمانت خارج کتہ۔ ملک ءَ گران نہادی ءِ شرح 41.13 ءِ برزی ءَ سر بوتہ، چوشکہ 18 ہژدری چیزانی نہاداں گیشی بوتہ۔ ادارہ شماریات ءِ نیمگا چہ گران نہادی ہفتہ وار رپورٹ شنگ کتہ ءُ رپورٹ ءِ ردا گوستگیں ہفتگ ءَ 18 ہژدری سامان ءِ نہاداں گیشی، 12 چیزانی نہاداں کمی ءُ 21 ءِ نہاد محکم انت۔ غزہ ءَ اسرائیل ءُ حماس ءِ نیام ءَ چار روچ ءِ ادارکی جنگ بندی ءِ بندات بوتہ۔ قطری دری کارانی وزارت ءِ رپالکار مجید الانصاری ءَ گوشتگ کہ عارضی جنگ بندی ءِ نیام ءَ حماس ءِ گورا 13 اسرائیلی یرغمالی ءِ اولی گروپ یل دیگ بہ بیت۔ ہمک روچ یرغمالی یل دیگ بوگا انت۔